بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے ویورو اور میرے دوست، تمام جتنے میرے ویور ہیوے، میں تہاݙا شکریہ ادا کرینا اور ٻہوں ڈھڳ تھی کے شکریہ ادا کرینا۔ تساں میکوں سپورٹ کریندے وے، ہر قسم دی، چشمہ رائٹ بینک کنال دی ہووے یا کہیں قسم دی میں ویڈیو بھیجاں، تساں الحمدللہ میرے نال سپورٹ کریندے وے۔ تاں میں ایں ٹائم غیر جانب سروے کریندا پیاں، تاں اے ݙوہاں تحصیلاں آلے میری ڳالھ ݙاڈھی سݨائے۔ تاں میݙا مقصد اے ہے، ایں سروے غیر جانب ہے میݙا۔ تاں میرے دوست، جتنے وی دوست ݙیہدے پئے وے، بھاویں تونسے آلے وے، بھاویں پروئے آلے وے، تاں جینکوں ووٹ ݙیو، یکدم ہک مٹھ تھی کے ݙیو، جیرھے ساتھی نال کھڑو، سرعام کھڑو، اپݨے ووٹ دی قدر بݨاؤ۔ اے اسمبلی اچ پہنچدن، نہ سرکٹ ہاؤس اچ پہنچدن، اے ساݙے ووٹ دی وجہ کول پہنچدن۔ تاں الحمدللہ ایں ووٹ دی قدر اپݨی تساں جے تک نہ بݨیسو، ایویں اسے اوکھے رہسوں۔ نہ ساݙے ایں علاقے دی ٻہوں سخت محرومی ہے، نہ ساݙے علاقے دے روڈ ہن، نہ ساݙے علاقے دے ہسپتال ہن، نہ ساݙے علاقے دے سکول ہن، نہ کہیں قسم دا ساݙا پاݨی پیوݨ دے صاف ہن۔ تے جیندے نال کھڑو، سامݨے کھڑو، سرعام اوکوں بھاری شخصیت نال جتواؤ جو کل او تہاݙا کم کرے۔ تاں ایں ٹائم جیرھے بندے، جیرھے میرے، علیکم۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، تکڑے ودے وے؟ اے پھیرا ووٹ کیکوں ݙیندے پئے؟ ترازو کوں، کتاب کوں، بلے کوں، کہ شیر کوں، کہ تیر کوں؟ تیر کوں۔ تیر۔ کتھاں ٻاہندے ہو؟ السلام علیکم لالا۔ وعلیکم السلام۔ کتھاں ٻاہندے ہو؟ ماڑے ٻاہندے۔ ماڑے ٻاہندے وے۔ اے پھیرا جیرھا ووٹ آئے ودے، شیر کوں ݙیسو، کتاب کوں ݙیسو، تیر کوں، ترازو کوں، کہ بلے کوں؟ اساں ہک کوں نہ ݙیسوں۔ کہ وجہ؟ وجہ جیڑھے ساݙے کول کوئی پچھدا نہیں۔ کیہہ شے پچھن تہاکوں؟ ساݙے کول نہ پاݨی دا پچھدے، نہ بجلی دا پچھدے، نہ ساݙی کیہہ شے ہے۔ اساں کیویں ݙے؟ تاں تساں ہک دے نال کھڑ کے ݙیکھو نا، ہک دفعہ آزماؤ۔ کوئی آیا نہیں، اساں کیویں کیا ڳالھ پچھاں؟ ٹھیک ہے، مہربانی۔ السلام۔ لالا، کیا حال ہے؟ ݙس نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، کیا حال ہے؟ اللہ دا کرم ہے، شکر ہے۔ میں کہ الیکشن واسطے پچھدے پئے، پھیرا ترازو کوں ݙیسو، تیر کوں ݙیسو، بلے کوں ݙیسو، کتاب کوں ݙیسو؟ انشاءاللہ شیر۔ کتاب دا ووٹ ہوسی۔ کتاب دا؟ انشاءاللہ۔ کتھاں ٻاہندے ہو؟ گنجو شریف۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، اے پھیرا ووٹ کیندا ہوسی؟ انشاءاللہ کتاب دا ہوسی۔ کتاب دا؟ ٹیٹ تھی کے تھوڑا۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسے بھائی جان؟ کتاب کوں۔ کتاب کوں۔ کتھاں ٻاہندے؟ السلام علیکم حضرت۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ ترازو دا ہے، کتاب دا ہے؟ لبیک دا۔ لبیک دا نشانی؟ کرین۔ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، اے پھیرا ووٹ کیندا ہے؟ اے پھیرا جمعیت دا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، ووٹ کیندا ہے؟ تیر دا۔ تیر دا؟ جی۔ ٹھیک۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ ووٹ کیندا ہے بابا؟ ووٹ انشاءاللہ لالٹین دا ہے، ہماری عوامی نیشنل پارٹی اٹھی ہوئی ہے۔ لالٹین؟ انشاءاللہ۔ ٹھیک، ٹھیک۔ جی، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حضرت، اے پھیرا ووٹ کیکوں ݙیندے پئے ہو؟ ساݙا ارادہ تاں ٻہوں کوں ہئی، جیڑھا کوئی پیسہ پا ݙیوے، اڄ 200-400 روپیہ ساݙا گزارا چلے، پٹرول اڄ کل مہانگا تھی ڳیا، تہاکوں آپ کوں پتہ ہے۔ جی۔ اساں غریب بندے ہیں لالا، ساݙی دیہاڑی تہاکوں آپ کوں پتہ ہے، گنے دا ریٹ مالک ݙیندے کوئی نہیں۔ جی۔ 21 روپے کیا بݨسی، اساں غریب عوام کیا کریسوں؟ ساݙا ارادہ ایہو تھیا ہوندے، جیڑھا ساکوں 200-400 روپے ݙیوے، جے پٹرول جوڳے اساں اونکوں ݙیوں، اچھا۔ تے ساݙا دل مطمئن تھیا کھڑے لبیک تے۔ ٹھیک، ٹھیک۔ اور السلام علیکم صاحب۔ وعلیکم السلام۔ کتھاں ٻاہندے ہو سائیں؟ جی، سڑک رہے۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیندے پئے ہو؟ جی؟ لبیک آ جاؤ۔ لبیک۔ جی ہاں۔ چن، توں کتھاں ٻاہندیں؟ گنجو۔ ووٹ کیکوں ݙیسیں؟ تحریک لبیک والے کوں۔ تحریک لبیک۔ ٹھیک بھائی جان۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ کیندا حضرت؟ کتاب دا۔ کتاب دا۔ السلام علیکم چن۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسو؟ کتاب کوں انشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حضرت، کیا حال ہے؟ خیر۔ ٹھیک ٹھاک، تکڑے ودے ہو؟ کتھاں ٻاہندے ہو؟ گنجو۔ اچھا، اے پھیرا ووٹ کیکوں ݙیندے پئے؟ کتاب۔ کتاب۔ حضرت، توں کیکوں ݙیسیں ووٹ؟ بلے کوں۔ بلے۔ تساں؟ میاں خیل کوں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کتھاں ٻاہندے ہو؟ ماڑے۔ ماڑے۔ تہاݙا ناں؟ میرا ناں حق نواز، ساجد، حنیف۔ توں اپݨا، صرف اپݨا ناں ݙے۔ میرا ناں حق نواز۔ اے پھیرا ووٹ شیر کوں ݙیسیں، کتاب کوں، تیر کوں کہ بلے کوں؟ تیر تے۔ تہاݙا لالا؟ ساجد۔ جی؟ تیر کوں ݙیسوں۔ تساں جی؟ اچھا، تیر کوں ݙیسوں۔ توں ماما؟ ووٹ تیر دا ہے۔ توں ایسے تیر کوں۔ توں پتر؟ تیر کوں ݙیسوں بابا۔ تیر دا، تیر دا۔ لالا موٹر سائیکل والا، تساں کیکوں ݙیسو؟ السلام علیکم لالا۔ وعلیکم السلام۔ کتھاں پاندے ہو؟ ماڑے سئیں۔ اچھا، اے پھیرا ووٹ شیر کوں ݙیسے، کتاب کوں، بلے کوں کہ تیر کوں؟ تیر کوں انشاءاللہ، اللہ دے حکم نال۔ حاجی صاحب تساں؟ چھاپڑی خان۔ چھاپڑی خان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا کیا حال ہے؟ خیر ہے۔ اے پھیرا ووٹ تیر دا ہے، شیر دا ہے، بلے دا ہے کہ کتاب دا ہے؟ کتاب دا ہے۔ کتاب دا۔ ماشاءاللہ، کتھاں پاندے ہو؟ ماڑ۔ ماڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چا تاں ووٹ ورکوے ورورا؟ ہم پی ٹی I کوں ݙے۔ پی ٹی I کوں، ماشاءاللہ۔ ٹھیک۔ کم جائے؟ ہاں؟ کم جائے؟ ماڑا۔ بہت شوق ہے۔ ہاں، نعرۂ تکبیر۔ زندہ باد، زندہ باد۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ خیر چاچا۔ کتھاں پاندے ہو؟ ماڑا۔ ماڑا۔ اے پھیرا ووٹ کیندا ہے؟ شیر دا ہے، بلے دا ہے کہ کتاب دا ہے کہ ترازو دا ہے؟ تیر۔ تیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، اس دفعہ ووٹ کتاب کا ہے، بلے کا ہے، تیر کا ہے کہ شیر کا ہے؟ نہیں، انشاءاللہ بلے کو دے گا۔ بلے کو؟ جی ہاں۔ آپ بھائی؟ بلا۔ آپ؟ بلے کو دے۔ بلے کو۔ کون سی جگہ کے ہو؟ ہم پروئے کے۔ السلام علیکم، مارکہ پروئے دا تہاکوں وزٹ کریندا پیا، ݙیکھاں پروئے دا کیا حالات ہے۔ اے 14ویں موڑ دا حال ہے۔ ݙیکھاں ہر پاسوں جھنڈے کیندے زیادہ ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ کس کا ہے؟ بلے کا ہے، شیر کا ہے، تیر کا ہے، کتاب کا ہے؟ یہ بھائی بلے کا ہے یہ ووٹ، یہ کسی کو نہیں دینے۔ کہاں کے رہنے والے ہو؟ ہم پروئے۔ آپ سائیں کس کو دو گے؟ ہمارا ووٹ نہیں ہے۔ السلام علیکم۔ ووٹ کیں کوں ݙیسیں، شیر کوں، تیر کوں، کتاب کوں؟ تیر کوں، تیر کوں۔ کتھاں پاندے؟ خرگوش ہے۔ خرگوش ہے۔ السلام علیکم۔ لالا کیا حال ہے؟ تیرے نال الویندا پیا۔ اچھا۔ السلام علیکم چاچا۔ وعلیکم۔ کتھاں پاندے ہو؟ درولیے پاندے۔ درولیے؟ جی ہاں۔ اے پھیرا ووٹ تیر کوں ݙیسو، شیر کوں، کتاب کوں کہ بلے کوں؟ ووٹ اللہ دھکا تیر کوں ݙیسو۔ تیر کوں؟ جی ہاں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کتھاں پاندے چاچا؟ میں درولیے پانداں۔ ووٹ کیں کوں ݙیندا پئے پھیرا؟ اے پھیرے تیر کوں۔ السلام علیکم بھائی جان۔ سلام دا جواب تے ݙے۔ منہ ݙکھا، کوئی ݙردا کیوں ٻیٹھے؟ ووٹ چا تے شیر دا، کتاب دا، تیر دا؟ تہاݙا حضرت؟ کتاب دا۔ ٹھیک۔ السلام علیکم۔ السلام۔ لالا کیا حال ہے؟ الحمدللہ۔ کتھاں پاندے ہو؟ اساں بڈھیسر۔ اچھا، اے پھیرا ووٹ شیر کوں، تیر کوں، کتاب کوں کہ بلے کوں؟ کتاب کوں۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا کتھاں پاندے ہو؟ کہیرے پاندے ہیں بھرا۔ اچھا، اے پھیرا ووٹ تیر دا ہے، شیر دا ہے، کتاب دا ہے کہ بلے دا ہے؟ اللہ دے حکم نال انشاءاللہ جتھاں دل آکھسی ݙیسوں، ایں ٹائم اساں مولی کوں ݙیندے پئے۔ ٹھیک۔ لالا تساں کتھاں پاندے ہو؟ اساں کہیرے پاندے۔ ووٹ کیں کوں ݙیسو؟ ووٹ اساں ݙیسوں انشاءاللہ مولی صاحب۔ ٹھیک۔ خیر دا۔ ووٹ چا تے ورکوے؟ ووٹ پتہ لازم لگی یار۔ ٹھیک۔ ہاں۔ السلام علیکم۔ لالا کیا حال ہے؟ خیریت ہے، الحمدللہ۔ اچھا، میں کہ پھیرا شیر کوں ݙیسو ووٹ، تیر کوں، کتاب کوں کہ بلے کوں؟ انشاءاللہ اساں کتاب کوں ݙیسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حضرت، اے پھیرا شیر کوں ووٹ ݙیسو، کتاب کوں، بلے کوں کہ کتاب کوں۔ کتاب کوں، تیر کوں؟ حضرت تساں کوئی کوں ووٹ ݙیسو؟ مولوی صاحب۔ مولوی صاحب۔ السلام علیکم۔ اے پھیرا ووٹ کیں کوں ݙیسے؟ تیر کوں۔ پاندا کتھاں ہے؟ کہیرے۔ ماشاءاللہ، ہتھ ݙے تیرا چماں چا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ووٹ کیں کوں ݙیسے؟ سر، ووٹ کوں۔ ٹھیک۔ السلام علیکم۔ لالا، ووٹ کیں کوں ݙیسے؟ کتاب کوں، بلے کوں، تیر کوں کہ شیر کوں؟ گھڑیال۔ گھڑیال کوں۔ حضرت تساں کیں کوں ݙیسو؟ انشاءاللہ مولانا صاحب کتاب کوں۔ کتھاں پاندے ہو؟ کہیرے۔ توں پتر کیں کوں ݙیسے؟ میرا شناختی کارڈ۔ ٹھیک ہے، اوئیں حمایت کیندی ہے تہاݙی؟ مولانا صاحب۔ ٹھیک، ٹھیک۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کتھاں پاندے ہو؟ کہیرا۔ کہیرے۔ اے پھیرا شیر کوں ووٹ ݙیسیں، تیر کوں، بلے کوں کہ کتاب کوں؟ کتاب کوں۔ ماشاءاللہ۔ کیڑھی وجہ کول؟ کیا سہولیات ݙتی اس تیکوں؟ جی۔ تیرا کیڑھے سہولیات تیکوں ݙتی اس؟ ساکوں ٻہوں سہولیات ݙتے نے اس، روڈ ݙتے نے اس، تحصیل ݙتی اس، ساکوں جنازے گاہیں دی ݙتے نے اس، رستے ݙتے نے اس، پاݨی ݙیندا پئے۔ ݙتے نے اس کہ ݙیندا پئے؟ اے مل ڳئے ساکوں سائیں۔ ماشاءاللہ۔ السلام علیکم استاد جی۔ اے پھیرا ووٹ کیں کوں، شیر کوں، بلے کوں، تیر کوں، کتاب کوں؟ تیر کوں۔ ٹھیک ہے، مہربانی۔ توں خان کیکوں ݙیسیں؟ السلام علیکم۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہے؟ خیریت ہے جناب۔ ٹھیک ٹھاک، کتھاں ٻہندے ہو؟ کہیرے۔ کہیرے۔ اے پھر ووٹ کیندا ہے؟ مولانا صاحب دا۔ ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم خان، چا حال ہے؟ خیر نال۔ چا ته ووټ ورکوې، کتاب ته، بلې ته، تیر ته، شیر ته؟ فی الحال خو مې یوه اراده هم نشته، یوه ته نه ورکوم. وجه؟ وجه مطمئنه نه یو. ٹھیک ده۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی؟ خیریت ہے۔ الحمدللہ۔ میں کہ اس دفعہ ووٹ کس کو، شیر کو، کتاب کو، تیر کو کہ بلے کو؟ بلہ۔ بلہ ہی ہمارا انتخاب ہے۔ تمہارا سر؟ بلہ۔ کیا وجہ ہے بلہ کا؟ بس دیں گے اس کو۔ کوئی خوبی تو بتائیں۔ جو غلامی نہیں چاہتا۔ ماشاءاللہ۔ اللہ دا شکر برا۔ کتھاں ٻہندے ہو؟ جھوکاں مین تے ٻہندے۔ تاں انشاءاللہ ووٹ کیکوں ݙیندے پئے وے؟ ووٹ کتاب کوں ݙیندے پئے۔ ایندی وجہ؟ وجہ ہے کہ علاقے چ کم کریندے۔ اے سارے مولوی صاحب جو ہے نا۔ جی۔ ساݙے شہر وچ کافی کم کیتے نے، بور ݙتے نے، سکول ݙتی ہے۔ جی۔ تے کم ٻہوں کریندے مولوی صاحب۔ مہتمم ہی وے۔ جی ہاں۔ ٹھیک۔ السلام علیکم۔ لالا، کتھاں ٻہندے ہو؟ کہیرے۔ اچھا، اے پھر ووٹ شیر کوں، بلے کوں، کتاب کوں؟ شیخ صاحب کوں۔ ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ حضرت، کیا حال ہے؟ خیر خیریت۔ ٹھیک ٹھاک، کتھاں ٻہندے ہو؟ اساں ماڑے ٻہندے ہیں۔ اچھا، میں کہ پھر ووٹ شیر کوں ݙیسو، کتاب کوں، بلے کوں کہ تیر کوں؟ کہیں غریب دا ݙیسوں۔ اوویں کوئی غریب تیکوں نظر کوئی ݙسدے پئے، کیڑھا غریب ہے؟ غریب سارا وݙے تھیا۔ شیر، شیر۔ ٹھیک ہے، کیڑھی وجہ کول؟ ہیں؟ شیر کیڑھی وجہ کول؟ غربت۔ ایں پھیرا ہوں 5 سال ساݙے کول جیتے، ساکوں ݙتی تاں کجھ نہیں۔ ݙیسی، ݙیسی۔ ݙیسی۔ ہاں۔ تیݙے تحصیل وچ کوئی کم کیتے؟ ہک کم ݙس۔ کوئی نہیں کیتا۔ ٹھیک۔ السلام علیکم۔ حضرت، اے پھیرا انتخاب ہے تے 5 سالاں واسطے اپݨا جیڑھا نمائندہ چݨدے پئے وے اپݨی اولاد واسطے، تاں ایں ٹائم چٹی ݙاڑھی کیتی ٻیٹھے وے، ووٹ کیکوں ݙیسو، شیر کوں، کتاب کوں کہ بلے کوں؟ کتاب۔ کتاب۔ ٹھیک۔ خان صاحب، کیکوں ووٹ ݙیسیں، پیو ماء کوں کیندا ووٹ، تہاݙی نیت کیندے نال سپورٹ کرݨ دی ہے؟ شیخ نال۔ شیخ نال۔ ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حضرت، کیا حال ہے؟ الحمدللہ۔ ابھی الحمدللہ شکر ہے، الیکشن چل رہا ہے۔ جی۔ 5 سال کس کو اب پسند کریں گے اور کس کو چنیں گے اپنی بچوں کے لیے، اپنے مستقبل کے لیے؟ ترازو کو، کتاب کو، تیر کو اور شیر کو، کیا تمہارے نظر میں؟ بھلا تو بولو نا۔ بھلا۔ الحمدللہ، شروع سے جمعیت کے ساتھ ہیں، جی، جی۔ کتاب کے ساتھ۔ جی۔ اور جب تک سانس ہے، اس وقت تک انشاءاللہ جمعیت کے ساتھ ہوں گے۔ ٹھیک۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ بھائی، کس کو ووٹ دے گا، بلے کو، شیر کو، تیر کو کہ ترازو کو؟ بھائی، میں ووٹ اس کو دوں گا جس کا نام لینے پہ پابندی ہے۔ جی۔ کیونکہ اصل حقدار بھی اسی کا ہے، اسی کے ساتھ ظلم بھی ہو رہا ہے، زیادتی بھی ہو رہا ہے، اور ملک کو، قوم کو شعور بھی دیا ہے۔ باقی جو تھے وہ تو شیر تھا، وہ بھی آیا ہوا تھا، لیکن کچھ نہیں بنا۔ باقی سب چور اور کرپشن کے سارے اس میں ملوث ہے۔ جس کو دے رہا ہے وہ ہے قید میں، باقی کسی کو ووٹ نہیں دوں گا فی الحال۔ شکریہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کیڑھی جاہ تے ٻہندے ہو صاحب؟ کہیرا۔ کہیرا۔ انشاءاللہ اے پھیرا الیکشن دا کیڑھا حکمران چݨدے پئے وے؟ انشاءاللہ عمران خان کے ساتھ ہم تھے اور رہیں گے اور ہمیشہ کے لیے ان کے ساتھ ہیں۔ ابھی وہ قید میں ہے، پھر؟ ہم رہا کرائیں گے اس کو انشاءاللہ۔ ٹھیک۔ السلام علیکم ملک صاحب، ووٹ کیکوں ݙیسو؟ ووٹ انشاءاللہ کزار خان دا تے فتح اللہ خان میاں خیل دا۔ السلام علیکم۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کتھاں ٻہندے ہو؟ کھیڑے تے۔ اچھا، اے پھیرا ووٹ کتاب دا ہے، تیر دا ہے، شیر دا ہے، بلے دا ہے؟ کیڑھا میرا؟ ہاں۔ دیکھو میں کہ مولی دا ہے، کتاب۔ وعلیکم السلام۔ لالا، کیا حال ہے؟ الحمدللہ، شکر ہے۔ کتھاں ٻہندے ہو؟ چڑے تے۔ چڑے تے۔ مولانا، ووٹ کیکوں ݙیندے پئے ہو؟ مولانا صاحب دے، ملک بران دے پاسے ہے۔ اچھا، تساں؟ اساں مولانا صاحب دا ہے۔ اچھا، ٹھیک ہے۔